الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة بن الحسن. صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. اللهم يا مدبر الأمور، يا باعث من في القبور، يا مجري البحور، يا ملين الحديد لداود عليه السلام، رب صل على محمد وآل محمد وافعل بنا ما أنت أهله ولا تفعل بنا ما نحن أهله، بجاه محمد وآله المعصومين، نہ ہووے شامی دنیا تے، نہ رووے ہا رت سجاد، جیندا وسدا ویڑھا ہک ݙینہہ وچ کر شام ݙتا برباد۔ غم چئوں سالاں دی قید دے، تے جیکوں قبر اچ اڄ تئیں یاد ہے، جیکوں خون روئے اڄ تئیں لوکو ݙکھ ماء دی پار۔ شام ہو ڳئی ہے، ہکو عین مینوں ہجر ابتدا کراں۔ میرے واسطے 1.25 لکھ دا مجمع ہے۔ اللہ ڄاݨدا ہے، تساں سارا ݙیہاڑا امام حسین علیہ السلام دے مقدس ذکر دی ڳل، اے میں نہیں آہدا، کوئی میں تساں نہ سݨیا ہووے، ممکن نہیں۔ تساں سارا ݙیہاڑا رڄ کے مقام ݙتی۔ لیکن میں نہیں، بھاویں کوئی ٻچہ ہی اٹھی ڳئے، جݙاں بازار شام دا کوئی ویݨ پڑھدا ہے، ماتمی دے دل وچ جو ویݨ آندا ہے، نہ ہووے ہا شامی دنیا تے۔ اچھا، جتھ ماتمی عزادار کھڑے، جوان کھڑے، ماحول توں بے نیاز ہو کے ہک ڳل دا جواب ݙیو۔ شام اللہ ڄاݨے کیہو جئی ظالم نگری ہے، جیں وقت دے علی کوں رت روا چھوڑے۔ اللہ اکبر۔ سائیڈ پر ہے، قبول کرو۔ ہک لائن یاد آ ڳیا، بھاویں جو ہزاراں واری تساں سݨیا ہے۔ میݙا خیرات دا اپݨا انداز۔ سجاد بھرا، میں تھک پئی آں، نروار کوں کتنی دیر ہے۔ پچھ شمر کنوں میں ٻہہ راہواں، میݙے درد کرین۔ ہک جا تے میں ویݨ پڑھے، تے کہیں عزادار ہی ہے ہی نہیں کسے ویݨ تے۔ میں انہاں کولوں ہک ڳل پچھی ہے، ہک ڳل۔ میں کہ تساں جو ہے نہیں کیتی، ہک ڳل دا جواب ݙیو۔ سارے متوجہ ہیں۔ میں کہ 4 سالاں دی بھیݨ تیرے نال کھڑی ہووے، تے او آکھے، میں تھک پئی ہاں، میکوں چا۔ میں کہ تساں جیڑھے جوان کھڑے ہو، حجت خدا نوں حاضر ناظر کر کے جواب ݙے۔ 4 سالاں دی بھیݨ آکھی، میں تھک پئی ہاں، تباہی تے نہ چیسیں۔ اللہ ڄاݨدا ہے، سیݨ معصومہ آہدی، سجاد میں تھک پئی ہاں، غریب آہدے میرا وس نہیں لڳدا۔ نروار کوں کتنی دیر ہے، پچھ شمر کنوں، میں ٻہہ ونڄاں، میݙے درد کریندے۔ سید آہدا نہ اڄاں تقسیم پئے تھیندن، ہنی پیو دے قاتل ڈھیر۔ ول لٹ کربل دی پیش تھیسی، سانحہ بہن کوں کافی۔ راضی ہوئے، تھک نہ پئے ہو۔ ہک منٹ۔ نہ تے میں نہ شروع کراں۔ ہک منٹ۔ اللہ بھاویں اے ݙینہہ ڈھلدا پیا، شام پئی ہوندی۔ ساݙے بزرگ آہدے ہوندے ہن، جیڑھے پنج وقت رلن، دعا قبولیت the time ہوندا ہے۔ میرا اللہ، پنج وقت رلدے پئے۔ علی اکبر دی پاک نعلین دا صدقہ، انہاں ساریاں ماتمیاں عزاداراں کوں شام دی زیارت نصیب۔ قبلہ توں سزاوار مولا جمیل بھائی۔ امیر المومنین دے ٻچڑے جتھاں نہیں ڳئے، جتھاں غازی دا قدم نہیں آیا، حسن حسین دا قدم نہیں آیا، حنفیہ عبداللہ دا قدم نہیں آیا، امیر المومنین دے پتراں دے جیڑھے نجف بازار وچ قدم نہیں آئے۔ اللہ ڄاݨے علی دیاں دھیاں اتھ کیویں ٹردیاں۔ اکھاں نال کئی واری او بازار ݙیکھ آیاں، جتھ ٻہہ کے ٹردی رہی ہے۔ باب الساعت۔ ہاں، اللہ ڄاݨے۔ اچھا، تساں ہے کہ یہ بزرگ، ہک جملہ ٻیا سݨو چا۔ ٻچڑے دے پاسے ݙیکھ کے آہدی ہے، سجاد، جوان ایویں روندن جیویں توں ودا روندا ہیں۔ جوان ایویں روندن جیویں توں۔ غریب آہدا ہے، میکوں جو کوئی فرمیندی ہے، جوان ایویں روندن جیویں توں ودا روندا ہیں۔ پھپھی اماں، ہک ڳل دا جواب ݙے، 9 لکھ دی بھیڑ اچ پردہ دار ایویں ٹردن جیویں توں ٻہہ کے ودی۔ آ کھڑی ہے اوں جا تے جتھ آوݨ دے راہ دی ناہی۔ ملعون تخت تے شراب ٻیٹھا پیندا۔ سارے آکھو بے شمار۔ ہک وین وعدہ کیتا، نوحے دی ابتدا پیا کرے۔ جھڑک ݙے کے آہدے، علی دی دھی، صفاں بھراواں پتراں دیاں مرا کے آئی کھڑی ہیں، تیکوں وݙا ݙکھ کیڑھی ڳل ہے؟ ہک ماتمی جوان ہے، چا کرے میں راضی، سیدہ راضی۔ لوکاں دیاں دھیاں پردے اچ پلدیاں۔ ایویں نا؟ مصلے تے ٻہہ کے سوچی، اوں ماء دا کیݙا پردہ ہوسی جیڑھا اکبر پردے اچ پلدا۔ بی بی آہدی آ، موت ویندی، میں قیدݨ کوں تیݙے نال نہ ٻولݨا پوندا۔ او میݙے طرز کلام دے سݨݨ کیتے ڳیا بابا جڳ توں۔ میݙی پیشی دا اللہ ڈرامہ دونے۔ کتھے، کیڑھے پاسے واسطے؟ اچھا۔ میں ہݨ ہک میں اس ویلے جیڑھے میں آکھاں۔ اللہ اکبر۔ ایسے ایسے علاقے وچ سفر کریندے ہیں جتھاں ہک مومن دا گھر نہیں ہوندا۔ لوگ منتاں کر کے آہدن، سئیں ولا مار کے گزر ونڄو۔ سب منافق آہدن، اتھوں نہ گزرو سئیں۔ باقی کسے ایسے علاقے چوں پئے گزردے ہوں، ایسے علاقے چوں دور کہیں مومن دے گھر تے علم نظر آوے نا، بھاویں کہیں دی جھونپڑی تے علم نظر آوے، ساݙے دل کوں سکون مل ویندے، آس لڳ ویندی، اتھاں کوئی ہک مومن رہندے۔ 1400 سال دے بعد جیندا علم ساݙی آس ہے، او آپ بھیݨیں دی کیݙی آس ہوسی۔ بی بی آہدی ہے، میݙی پیشی دا اڄ مل پوندا، میݙا غازی جیندا۔ ہکو بچ ڳئے ماݨ، میں کئے ݙینھ دا کھڑے سامݨے او۔ رت روندا، اللہ ڄاݨدے علی دی دھی آہدی ہے، میں اڄڑ جو ڳئی ہاں۔ شام دا بازار کجا، شرابی دا دربار کجا، علی دیاں دھیاں کجا۔ ہݨ ویݨ سݨا، ہک دا ہک دوہا ویݨ دے انداز وچ سݨو چا۔ میں بھائی حسین دی صدا ݙینا، ٹھیک ہے؟ مولا تہاݙے مکاݨ قبول کرے۔ یزید آکھے، تیکوں وݙا ݙکھ کیڑھی ڳالھ ہے؟ بی بی آہدی کھڑی ہے، علی اکبر دی اے ودھ صدمہ پچائی کھڑیاں تیݙے دربار۔